بسم اللہ الرحمن الرحیم۔ ایزی فاسٹ قرآن اکیڈمی کی جانب سے سبق نمبر 87 با زیر بی حمزہ یا زبر ای بی ای دال یا زیر دی بی ای دی سین زبر سا فا زبر فا صافا را زبر را صافارا تا دو زیر تین صافاراتن بی ای دی صافاراتن کاف زیر کی را الف زبر را کی را میم میم دو زیر میم با زبر با را زبر را بارا را زبر را تا دو زیر تین باراراتن کرام باراراتن وقف کی صورت میں بی ایدی صافاراتن کرام بارارہ ہا میم پیش ہم فا یا زیر فی ہا الف زبر ہا فی ہا لام زبر لا کاف میم پیش کم دال یا زیر دی نون پیش نو دینو کاف میم پیش کم لکم دینکم واو زبر وا لام زیر لی والی یا زبر جا والی جا دال یا زیر دی نون زیر نی والی جا دینی والی جا دین ہم فیہا لکم دینکم والی جا دین حمزہ نون زیر ان نون زبر نا ان را با زبر رب با زبر با ہا میم پیش ہم ان ربہم با زیر بی ہا میم زیر ہم ان ربہم بہم تا را زبر تر میم یا زیر می ترمی ہا میم پیش ہم ان ربہم بہم ترمیہم۔ آج ہمارا سبق یہاں تک کہ کل ملتے ہیں اگلے سبق کے لیے۔ اللہ حافظ۔